کالوا۔ ہاں سائیں۔ وسایا ڈھیر ݙیہاڑے دا بیمار ہے، اڄ اوکوں دعا نہ کراؤں؟ ہاں، ڄلوں دعا کراؤں کوں، ہاں۔ ڈھیر ݙیہاڑے تھی ڳئے، شودا ڈھے ڳئے کھٹڑے تے، دعا کراؤں۔ ہاں یار، اے۔ یار، اے پراݨا۔ کوئی پتہ کائنی، زندگی موت دا ہی۔ کوئی پتہ کائنی۔ اوئے مٹھا وا چاچا، مٹھا۔ ایکوں سدھا کرو سئیں۔ والسلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ہاں۔ میں تیکوں کیا آکھے، وسائے شودے حالات ہے نہیں جھکے۔ بالکل، آہدا سچ پئیں۔ تاں مک ڳئے ہاں۔ مریض دا پچھݨا نا، ہاں کڈھݨا مریض دا نامراد۔ واہ وسایا، میکوں سنڄاݨدا پئیں، وائے میں تیݙا یار کالو ہاں، وائے۔ کوݨ ہئی؟ وائے کالو ہاں، کالو۔ جوان مک ڳئے، آ جوان مک ڳئے۔ میں تیکوں کیا آکھے، وسائے دے حالات جھکے نہیں خدا۔ وائے کیا تھیندا ویندا؟ وݙے ڈاکٹر کنے ݙکھاوا، خدا دا بندہ۔ بھلا ہاوے، ٹھیک ٹھاک آ، تساں تاں اوکوں بے ہوش کیتی پیو۔ واہ وسایا، میکوں سنڄاݨدا پئیں، میں استاد ڈھولا ہئیں، ڈھولا۔ ڈھولا۔ استاد ڈھولا میں۔ استاد ڈھولا ہی؟ جیا۔ ٹھیک ہوں، توں ݙے حال مڑی آ۔ دکھدے پیوں۔ اچھا۔ وے جوان کوں نے، وے خدا دا بندہ، جوان کوں نے، اللہ دا بندہ، جوان تے مک ڳئے، تباہ جھلی پئیں۔ ہائے، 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 ہائے۔ کینجھا چنڳا بھلا جوان ہا۔ اے تے ݙیکھ ہاں، سک سک کاٹھیاں تھی ڳئے وے۔ خدا دا بندہ، کہیں وݙے ڈاکٹر کنے نے تے کو ہی جاتے جھلی ٻیٹھی۔ اے جوان کوں نے ادا۔ ہاں ڈھولا، اے جیڑھا مٹھو ہا، اوندی طبیعت ایویں ہئی، او شودا گزر ڳئے۔ اچھا، او جیڑھا ݙیوایا ہاوی، ہاں۔ او شودا ایویں ہاوی، او شودا اللہ کوں پیارا تھی ڳئی۔ توبہ، توبہ۔ ہاں جوان کوں نے ادا۔ بھائی کالوا توں کیجھا بندہ ہی بھائی؟ وݙے ڈاکٹر اے یار، نے حکم۔ توں مریض دا دعا کرݨا ہی مریض کوں یا توں مارݨا ہی، میں شل تھیویں۔ بھائی اساں تاں دعا کرݨا ہی۔ اوندی حالت تاں ݙیکھ، پہلے چنڳا بھلا لیندا ٻیٹھا ہا۔ نہ، نہ، او تے، ایکوں نے جوان تیرا کھٹا پئے، یقین کر، ایکوں نے توں۔ حالت ڈھیر ساری نیندا کھڑا، حالت ڈھیر ساری خراب ہے۔ ݙکھیندا کھڑا میں۔ توں نے نا جلدی نے ایکوں، وݙے ڈاکٹر کنے نے۔ رخ پیلا تھیندا وے۔ جوان کوں نے چنڳا بھلا ہا میرا جوان، اوکوں ہتھ بیمار تساں کیتے۔ اٹھو آ، ونڄو آ۔ یار، اے چنڳا ہی تاں کوئی سماں کر، بھلا تیکوں آکھیم نا جنوں جوان کوئی نہ ونڄو، تساں بھڄو۔ اے تاں بیکار ہے نامراد۔ بیکار۔ اساں کے دعا کروں، اے مریض کوں تھائیں مکے سی اے۔ السلام علیکم سئیں، ساݙے ویڈیو بݨاوݨ دا مطلب اے ہے کہ جیویں ویڈیو تساں ݙٹھی ہے، ویڈیو ہے جیڑھی لوک ہن جیڑھے لوکیں دا پچھݨ ویندن، او ہے جیڑھا مریض کوں تاں ہتھوں بیمار کر تے ویندن۔ مریض ہتھوں جیڑھا بیمار ہووے، ہوندا خیر خیریت نال پچھݨا چاہیدا ہے اور آکھݨا چاہیدا ہے کہ مریض توں ٹھیک ہے ملی۔ ہاں، ٹھیک ٹھاک ہے ملی۔ ہاں، اولا ہوں ہتھوں پچھوں تے کر دے والا نا۔ ساݙا مطلب ایہو ہا ویڈیو بݨاوݨ دا۔ ہاں، مطلب ہے کہ ہوں پچھن ہا توں آکھن پرلے کوں بلی بھرا تیݙا ٹھیک ہے، صحیح سلامت ہے، بلی چنڳا بھلا ہے۔ اوکوں تسلی ݙیون، اوکوں تسلی ݙیون۔ تسلی ݙیون۔ بھلا اوکوں آہدن تے تیݙا بھرا مکا پئے۔ آہدن فلانا فوت تھی ڳئے، او با فوت تھی ڳئے۔ او مریض شودا تاں ہاں سٹ ویندے، تاں بیمار تھی ویندے۔ کہ ساݙے چینل نال رلے رہسو اور سبسکرائب وی کریسو تے باقی سنگت do share وی کریسو، محبتاں ہوسن۔ لائک کریسو۔ لائک وی کریسو، محبتاں ہوسن۔ مزید اچھے اچھے ویڈیو تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ سلام علیکم تھی ڳیا باقی۔ سلام تھی ڳیا۔ Love you. Love you.